منك اخذ مرادي يقين 100%. ابشرك خير هاي اللي نويت وراشد النية. اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. يا منك اخذ مرادي يقين 100%. ابشرك خير هاي اللي نويت وراشد النية. اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. منك اخذ مرادي يقين 100%. إذا غيره جا وقل عجزت وشدتك صعبة، إذا بك المرض يشتد ولا دكتور لي طيب. تعنى الكاظم وقل دخيلك يا ابو طلبة، لك يا القاصد بدمعك قبل بابه يفك قلبه. كريم وسفرة مراده لك مفروشة يومية، ملائكة العرش تنزل تبات بصحن اليدي. كريم وسفرة مراده لك مفروشة يومية، ملائكة العرش تنزل تبات بصحن اليدي. بشرك خير هاي اللي نويت وراشد النية. أكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. منك اخذ مرادي يقين 100%. بشرك خير هاي اللي نويت وراشد النية. أكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. منك اخذ مرادي يقين 100%. حوائج هو بابلها طبيب الواد متوصف، رصاصون العلل كلها اسد بغداد مستشفى. اذا بحسين يا زايد يسمعك تنعى وتحلفه، يقول لك حاجتك سهله يروف جروحك بجفه. علاجي صرفه مجاني بلاش بغير كشفيه، الكرم قالوا علي هو إلى وله للعزوبيه. العلاج صرفه مجاني بلاش بغير كشفيه، الكرم قالوا علي هو إلى وله للعزوبيه. بشرك خير هاي اللي نويت وراشد النية. أكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. يا منك اخذ مرادي يقين 100%. بشرك خير هاي اللي نويت وراشد النية. أكيد بموسى بن جعفر ترى الحاجة. البث الشبكي والتوزيع حيدر هاجر. حيدر هاجر. منك اخذ مرادي يقين 100%. افرغ بيتي وتعنى وازورك يا العلي غالي، فداك وعالجمر امشي انا وكل اهلي وعيالي. مواكب انصب واصرف حياتي ودمي واموالي، قسم يا ابو الرضا بدربك ذبح عدواني احلالي. يا من حبك سرى بدمي هواك يطهر الرية. انا من مهدي وبلحد خدمتك تندفن بيا. يا من حبك سرى بدمي هواك يطهر الرية، انا من مهدي وبلحد خدمتك تندفن بيا. بشرك خير هاي اللي نويت وراشد النية. اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. منك اخذ مرادي يقين 100%. بشرك خير هاي اللي نويت وراشد النية. اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقلي يا زاير هلا بهالجية. منك اخذ مرادي يقين 100%. على طول السنة اجمع دمع المصاب بجبدك، اجي وابشيها يم بابك والوذ بدمعتي بسدك. على طول السنة اجمع دمع المصاب بجبدك، اجي وابشيها يم بابك والوذ بدمعتي بسدك. واشوف ان دمعتك تنزل جمرها ويحفر بخدك، اذا من نقرة اذكرها مصيبة كربلاء وجدك. اسمعك تنحب وتلطم اذا ينجاب طارية، واحسك بالقبر تنعى على زينب المسبية. اسمعك تنحب وتلطم اذا ينجاب طارية، واحسك بالقبر تنعى على زينب المسبية. بشرك خير هاي اللي. اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضي. جيتك واسمع تقول يا زاير هلا بهالجيه، يا منك اخذ مراد يقين 100%. بشرك خير هاي اللي نويت وراشد النية، اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقول يا زاير هلا بهالجيه، منك اخذ مراد يقين 100%. إمام شقد علي فرضة وضرايب تدري عدوان، من ازورك ينقطع كفي واقلهم هاكم الثاني. ازور وما تبت منك كتبته هناك عنواني، على جسر العشق اول نذر مذبوح تلقاني. إمام شقد علي فرضة وضرايب تدري عدوان، من ازورك ينقطع كفي واقلهم هاكم الثاني. ازور وما تبت من كتبته هناك عنواني، على جسر العشق اول نذر مذبوح تلقاني. يفجروني واقل لهم انا الرضعة شيعية، ترى حكاية اعوفنا قسم بوراقي ملغية. يفجروني واقل لهم انا الرضعة شيعية، ترى حكاية اعوفنا قسم بوراقي ملغية. بشرك خير هاي اللي نويت وراشد النية، اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقول يا زاير هلا بهالجيه، يا منك اخذ مراد يقين 100%. بشرك خير هاي اللي نويت وراشد النية، اكيد بموسى بن جعفر ترى الحاجات مقضية. جيتك واسمع تقول يا زاير هلا بهالجيه، منك اخذ مراد يقين 100%. كما عودناكم دائما على تقديم كل ما هو جديد من استوديو مؤسسة الكوثر الإسلامية، تقدم عملها الجديد بعنوان أنوار الهداية بصوت المنشد الحسيني علي الكربلائي، للشاعر الحسيني حسن غضبان الساعدي، الهندسة الصوتية والتوزيع أبو زينب الساعدي، كورال فرقة الكوثر الإسلامية، ونسألكم الدعاء. إذا غير جوقل عجزت وشدتك صعب، ذا بك المرض يشتد ولا دكتور لي طيب. التوزيع والبث الشبكي الخادم حيدر هاجر.